جمال خان لغاری جیت منزل کیتے سردار سائیں خان لغاری مرحوم بݨائے۔ السلام علیکم، میں ہوں سیف، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کریم ولاگر۔ اللہ کے فضل و کرم سے اڄ دی ولاگ اتھائیں کریندا پیاں سٹارٹ۔ جنہاں حالی تک ساݙی چینل سبسکرائب نہیں کیتے، پلیز جلدی جلدی ساݙی چینل سبسکرائب کرو۔ ولا شروع کریندا پیاں مزیدار ویڈیو۔ ویور، اڄ سردار جمال خان لغاری اپݨے قوم نال ڳالھ کریندا پئے، تساں اے ویڈیو ݙیکھو، چیک کرو تے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھو تاکہ تہاکوں پتہ لڳے کیڑھی ٹاپک ہے، کیڑھی حساب کتاب ہے۔ سردار جمال خان لغاری پہلے ڳیا ودا لاہور، ہݨ واپسی والا ہے، اتھائیں لاہور کنوں سردار جمال خان لغاری کوں فون آئے۔ تے تساں ویڈیو ساری ݙیکھو، ویڈیو واچ کرو تاکہ تہاکوں وی پتہ لڳے کیڑھی ٹاپک the video ہے۔ تے ولا کمنٹ کر کے لازمی ݙسیسو۔ میکوں ٻہوں افسوس تھی ڳئے ایں ڳالھ دے اتے۔ میں لاہور اچ ہامی، میکوں ہک سنگت فون کیتے کہ جیڑھا بسمانی برادری ہے، او تیݙے اتے ناراض ہے۔ ونڄ انہیں کنے پچھ، تاریخ پڑھ کہ جمال خان لغاری جیت منزل کیتے، میں کیتے، جیڑھا روڈاں the road ہے، سخی سرس کنے گھن، بغل سر تر کہیں ݙتے۔ سردار، میں قرآن چیناں، توں ہک وار تغاری چاتے روڈ دے کم۔ میݙا ڳالھ سݨ، ہک منٹ، میݙا ڳالھ سݨو، ہک منٹ، میݙا ڳالھ۔ میں ذرا جذباتی ہاں، میں جذباتی ہاں، میݙا ڳالھ سݨ۔ میں فورٹ منرو ڳیا۔ اتھاں میں اپݨا جیڑھا ڈائری اپݨے گاڑی اچ کڈھ کے میں امیر حمزہ کوں آکھیا، میں کہ لیکن اے تاں جیڑھے مسائل ہن، میں واٹر پروف the line by line ݙتے، میں کیا تے نہیں ݙتے۔ اور پی ٹی I جیڑھا دے دودھ دے ٹکے چھوڑ آ کے تے میں دے پی ٹی I جیڑھا ڈی جی خان دا ایئرپورٹ کئیں بݨائے؟ میں بݨائے۔ سردار سائیں خان لغاری مرحوم بݨائے۔ میں ڳالھ کریناں سدھی۔ میں اپݨا ذاتی بلڈوزر منگوا کے اے جیڑھا تیرا بغل چکے میں کروائے۔ میݙے ڳالھ کوں تے سمجھو۔ میں ایویں نہیں آیا۔ میݙا حق بݨدے۔ سردار صاحب، اڄ دے بعد تک ووٹ نہ ݙیسو، بالکل۔ بھائی جان، کیوں نہ ݙیسو؟ میݙا ڳالھ تے سݨ۔ میݙا ڳالھ سݨ، ہک منٹ۔ تساں ناراض تے نہیں ہو؟ میݙا ڳالھ سݨ۔ سردار دا سام۔ میݙا ڳالھ، ہک منٹ، ہک منٹ۔ میݙا ڳالھ سݨ۔ عوام دا ریوے نہ، میݙا ڳالھ سݨ۔ اساں ڳالھ سݨ سردار صاحب۔ جی، جی۔ جت کت ات ونڄو۔ جت کت ونڄو، ساݙا کچا کہیں۔ ات ونڄو کچا کہیں، ات ونڄو کچا کہیں۔ ہݨ اساں میکوں شوق ہے نانگ پالݨ دا، میں مرشی نہ پلیندا۔ اوں ݙیہاڑے کوں یاد ہے؟ میں خود آ کے میں کہا، میکوں نانگ پالݨ دا شوق جو ہے، میں مرشی نانگ پلیندا ہاں۔ میں جو اتھاں گیٹ تے آیا، میݙے تے سارے لغاری ٻیٹھے، میں آکھیا لغاری ہو، 5 منٹ صبر کرو، میں تہاکوں ٹائم ݙینا۔ سارے لڳے ڳئے، انہیں آکھیا جمال خان نہیں ملدا۔ میں کوئی سردار ہاں، میں نہیں ملدا؟ کتھاں ڳئے 5 منٹ، توں کتھاں ڳئے؟ میں اے ڳالھ کر۔ بھائی جان، میں چھوڑی، کوڑ تے نہ بݨاؤ میݙے سامݨے۔ تیکوں پتہ ہے، گھر دے ایویں او تو ملسی۔ میݙا جیڑھا گھر دا دروازہ ہے، او سرے پلے آلا۔